السلام عليڪم ناظرين آئون آهيان محمد عثمان ملاح سرويچ نيوز جي سڀني ڏسندڙن کي ڀليڪار بليٽن ۾ شامل ڪنداسين هن وقت جي هڪ اهم خبر. سنڌ ۾ افغاني آبادڪاري، پاڻي تي ڌاڙي، نوڪرين مان برطرفين ۽ زمينن تي قبضن خلاف قومي عوامي تحريڪ جي مرڪزي سڏ تي ميرپورخاص ريلوي اسٽيشن کان ريلي ڪڍي، جيڪا عوامي پريس ڪلب تي احتجاج رڪارڊ ڪرائڻ بعد ايم اي جناح روڊ پهتي، جيڪا جلسي جي صورت اختيار ڪري وئي. مظاهري ۾ قومي عوامي تحريڪ ضلعي آرگنائيزر ارباب نوحاڻي، مجيد ٻگهيو، نثار احمد ڀرڳڙي، ضلعي سيڪريٽري ڪامريڊ رازو مل، ڪرڙ ريٻاڙي، شوڪت نوحاڻي، سنڌياڻي تحريڪ جي اڳواڻ نجمه آرائين، پروين آرائين، مقصود ڀرڳڙي، حسين خاصخيلي، حيدر ڀٽي ۽ ٻين اڳواڻن شرڪت ڪئي. ان موقعي تي اڳواڻن خطاب ڪندي چيو ته سنڌ سان هميشه ماٽيلي ماء وارو سلوڪ ڪيو ٿو وڃي. ڪڏهن ڊيم ٺاهي سرسبز سنڌ کي سڪائڻ جون سازشون ڪيون وڃن ٿيون ته ڪڏهن زمين ٻيٽن، ڪارونجهر، ڪوهستان تي قبضو ڪري وسيلن کي تين وال ڪيو وڃي ٿو، سنڌين کي اقليت ۾ تبديل ڪرڻ جون سازشون ڪيون وڃن ٿيون. هنن چيو ته سنڌي ماڻهن کي بيروزگار، بک، بدحالي، بدامني جي ور چاڙهيو ويو آهي. سنڌ کي عالمي يتيم خانو بڻائي ڌارين جون آبادڪاريون ڪيون ٿيون وڃن. افغانين، بنگالين، بهارين کي سنڌ ۾ آڻي سنڌين کي اقليت ۾ تبديل ڪيو پيو وڃي. غير قانوني پرڏيهي دهشتگردي ۾ ملوث آهن. اڳواڻن چيو ته سنڌ ۾ پاڻي جي مسلسل هٿرادو کوٽ ڪري لکين ايڪڙ زمينون بنجر ۽ ڪلراٺيون بڻجي ويون آهن. هنن چيو ته هاري آبادگار قرضي بڻجي ويا آهن. سنڌ جي حقن تي هميشه وار ٿيندا رهيا آهن. اڳواڻن وڌيڪ چيو ته وفاقي کاتن مان سنڌي ماڻهن کي برطرف ڪري بيروزگار ڪيو پيو وڃي، 16,000 سنڌي ملازمن جو مستقبل داء تي لڳل آهي، انهن سان سلهاڙيل زندگين جي تباهي جو ذميوار ڪير آهي؟ هنن چيو ته انهي ٻرندڙ اشوز تي قومي عوامي تحريڪ ميدان تي نڪتي آهي، اسان مطالبو ٿا ڪيون ته جلد کان جلد برطرف ٿيل سنڌي ملازمن کي بحال ڪيو وڃي، پاڻي جي هٿرادو کوٽ ختم ڪيو، سنڌين جي زمينن تان قبضا ختم ڪيا وڃن. غير قانوني افغانين کي سنڌ ۾ آڻڻ بند ڪيو وڃي، موجوده غير قانوني پرڏيهين کي واپس پنهنجي ملڪ ڏانهن موڪليو وڃي.